بسم اللہ الرحمن الرحیم۔ لاکھوں کروڑوں درود و سلام پیارے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور آل محمد پر۔ میں ہاں غلام اکبر سنجرانی۔ کیا حال ہے دوستو؟ امید کرینداں تمام دوست خیر خیریت نال ہوسو، جتھ وی ہوسو اللہ دی امان وچ ہوسو۔ دوستو، کل یعنی کہ گزرے ݙینہہ ساکوں ہک کال موصول تھئی ہے سٹی تھانہ تونسہ دے وچوں۔ منشی صاحب نے کال کیتی ہے کہ تہاکوں ایس ایچ او تھانہ سٹی تونسہ سݙیندا پئے تے تساں 4:45 آ ویسو۔ دوستو، 4:45 اساں تھاݨے پہنچ ڳئے ہیں۔ اتھاں ٻئے وی لوک آوݨ لڳ ڳئے ہن ڈھیر سارے، اساں وی ونڄ کھڑے ہیں۔ کیڑھی وجہ واسطے ساکوں سݙیے اور کیوں سݙیے، ساکوں کیا آہدے اور کیا اوندا کم ہے ساݙے نال۔ تھوڑی دیر سوچݨ دے بعد ہک ݙوجھے دے نال ایویں ڳالھ چلݨ لڳ ڳئی ہے، گفتگو تھیوݨ لڳ ڳئی ہے، ہر کوئی اپݨی اپݨی سوچݨ لڳ ڳئے جو کیا مسئلہ ہے۔ ہک بندے آکھے سئیں ریکوری ݙیندے پئن، جنہیں دے موٹر سائیکل ڳلے ہن، جنہیں دے چوریاں تھیاں ہن، یا یعنی کہ جیندے کوئی پرچے وغیرہ ہن، ریکوریاں ہن، او ریکوریاں ݙیوݨا چاہندی ہے پولیس، ایں وجہ واسطے سݙایا ڳئے۔ سٹیج لڳݨ لڳ ڳئے، خرشاں لڳݨ لڳ ڳئے ہن۔ بس آمد و رفت جاری تھی ڳئی ہے، ہر ݙوجھا بندہ آوݨ لڳ ڳئے تے موٹر سائیکل we آوݨ لڳ ڳئے۔ مارکا اساں ݙٹھے کوئی ست اٹھ موٹر سائیکل کٹھے تھی ڳئے ہن۔ مختلف دوست گھن کنے آئن، انہیں لائن وچ کھڑا ݙتن۔ ولا ایویں مختلف چیزاں اڳوں میز دے اتے سجݨ لڳ ڳئن، کجھ ویپن سجݨ لڳ ڳئن، تو کجھ انہیں اچ ماسٹر کی ہن جیندے نال چور یعنی کہ تالے تروڑیندن، لاکاں تروڑیندن۔ ایویں آوݨ ونڄݨ دا سلسلہ جاری تھی ڳئے۔ صحافی حضرات وی آ ڳئن تے ݙٹھے سے پولیس اپݨی جیبوں پھل پتیاں سہرے یعنی کہ مالا وغیرہ وی منگواوݨ پئے ڳئی ہے، منگوا گھدن، آکھو کہ گھن آئن۔ اوہو 4:45 دی کہاݨی چلدیں چلدیں 5:30 تھی ڳئن، 6 تھی ڳئن۔ سئیں ڈی ایس پی سرکل تونسہ تشریف فرما ہن۔ حسب معمول مالا پاتے ڳئن، پھل پتیاں اتوں سٹیاں ڳئن تے خرشیں اتے آ کنے ٻہہ ڳئن۔ ایس ایچ او سٹی تونسہ وی تشریف فرما ہن، کٹھے ٻیٹھے ہن بغل دے وچ۔ لیکن ایس ایچ او تونسہ دی جیڑھی باڈی لینگویج ہئی یا اوندے ٻولݨ دا انداز ہا، خیر ٻولݨ دا انداز ٻہوں بہترین ہا، دوستانہ ماحول دے وچ ہتھ ملا کنے ساریاں کوں welcome کیتے نے اچھے طریقے دا۔ خیر اساں آپ بیتی جیڑھی گزردی ہے او بندے کوں ݙسݨی ہے۔ خرشیں اتے ٻہہ ڳئے، سارے سینئر صحافی وی تشریف فرما ہن۔ خیر ہک چیز ہئی کہ اتھاں تاڑیاں کوئی نہ ہن، جو کہیں ڳالھ کوں اپریشیٹ نہیں کیتا ڳیا انہیں دی کوں، پولیس دی کوں، کہیں تاڑی یا کلیپنگ نہیں کیتی۔ سݨدے رہ ڳئے۔ ڈی ایس پی صاحب گفتگو سݨائی ہے، اچھی گفتگو ہئی، پیاری گفتگو ہئی، اگر او عملی ہووے تاں۔ خیر، اللہ پاک خیر کرے۔ ݙسدے ایویں ہن جو جیڑھی گفتگو کریندے ٻیٹھے ہن، انہوں تے عمل کرݨ والے بندے ہن۔ تے جیں ویلے ایس ایچ او تونسہ صاحب دی سٹی دی، ایس ایچ او سٹی دی واری آئی ہے، مائیک ݙتا ڳئے، تو اونویں اوں ݙسے جو میں اے ریکور کیتے، 10 لکھ روپیہ ریکور کیتے، کہ ست اٹھ موٹر سائیکل we recover کیتے۔ 2 مہینے دے وچ جتنا ملزم پکڑین، اے انہیں the recovery ہے۔ چلو اساں آکھے کہ تھوڑی تھوڑی جیڑھی کٹھی تھئی ہے، اے انہیں لوگیں تک پہنچا ݙیوں کہ جیڑھے لوگ ایندے حقدار ہن۔ انتہائی خوشی تھئی ہے۔ شاید ساݙی وی واری وچ آوݨ والی ہے کہ تہاکوں پتہ ہا کہ ساݙا ہک موٹر سائیکل چوری تھیا، اونویں ٻنہیں دے وی تھئے ہن۔ چلو اساں کہ ساکوں وی ریکوری ملݨ والی ہے۔ اساں خوش تھی ڳئے، ذرا چوکھے خوش تھی ڳئے، کیونکہ پیسے جو آوݨ لڳے ہوندن، پیسے دا معاملہ ہوندے، بندہ خوش ہی تھی ویندے۔ تے تساں اے ریکوری ݙیو۔ ہاں، او چابیاں چا چن، جیڑھے موٹر سائیکل آئے ہن، انہاں کوں آکھے نے بابا چھکیندے، فوٹو چھکویندے، تے انہاں دی ڳچی اچ پولیس والے مالا سٹیندے، ڈی ایس پی صاحب دے نال ہتھ ملیندے، اپݨے موٹر سائیکل تے چلدے تے ڳٹاں مریندے تے ویندے۔ بچ ڳئے او لوگ جیڑھے شودے چوری والے موٹر سائیکل واسطے آئے کھڑے ہن، جیندی 10 لکھ روپیہ ریکوری تھئی پئی ہئی، جیندے وچ اساں وی شامل ہاسے۔ بقایا جتنا وی ہن، انہاں کوں آکھیا ڳئے کہ تساں کل ول آوائے، ہݨ ونڄو، تساں کل ول آوائے، لہذا تہاݙا حساب کتاب اساں کل کریسوں۔ ݙیکھو دوستو، کل کریسوں۔ اے ہئی آپ بیتی، یعنی کہ اکھیں ݙٹھی ہک کہاݨی۔ نیکسٹ ولاگ دے نال، تب تک اللہ حافظ، پاکستان زندہ باد۔